نماز سرا کہ مردم اوشتیت، یکے وسوس، یکے دنیای خیالات سک باز کیت۔ تو ایشی ءَ چہ نماز باطل بی یا کہ نہ؟ نماز ءَ شروع بکن، مثلاً اللہ اکبر کہ یا اللہ تو چہ درستاں مستر ئے، ہرچی کہ واناں کن، اگاں مانا سمجھی، ذہنا مکمل با، منی خشوع، خضوع، منی حیال، منی ہما ترس اللہ رب العالمین ءِ دیمے اوشتگ ءَ۔ بلے اے چیزاں مردم مترسی، آہی نماز نہ پروشی۔ تو پیغمبر علیہ الصلوۃ شیخ صاحب، سوالے ہستیں۔ سوال اشیں کہ سوال چنا باز چکراں بوتا، بلے اے سوال ءَ کم و باز اشی بارہ کم وضاحت بکن۔ نماز سرا کہ مردم اوشتیت، یکے وسوس، یکے دنیای خیالات سک باز کیت۔ تو ایشی ءَ چہ نماز باطل بی یا کہ نہ؟ الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، اما بعد۔ جی، اولا مردم اے چیزا بزاں کہ ہر چوشیں مردم کم ایں کہ آئی ءَ نماز ءِ تہا ہچ وسواس میئے۔ جی۔ یعنی چی چیزا مردم اولا پریشان مہ بی۔ جی۔ اول و بہتر و شتر ہمشی کہ مردم وقتے کہ نماز کن، خاصتاً لوگ ءِ تہا ہنچیں جاگہی ءَ نماز بکن کہ آ نماز ءِ تہا مشغول مہ بی۔ مثلاً ہنچیں جاگہی ءَ کہ اودا گونڈو مہ بی یا آئی دیما دگہ ہیران و پلیٹ و پوٹو وغیرہ چوشیں چیز مہ بی کہ آئی ءَ نماز ءِ تہا خیال ءَ با۔ جی۔ کوشش بکن ہنچیں جاگہی ءَ نماز بکن کہ چوشیں گد و مد وغیرہ لوجا مہ بی کہ گدے چیزے سرے آئی دلگوش رو حیال چہ نماز ءَ در کہ اول ہمے چیزا بکن۔ دومی، اگاں یک ہنچیں مردمے کہ قرآن مجید ءِ معنایا زان، نماز ءِ الفاظ ءِ معنایا زان، کوشش بکن ہنچو نماز ءَ شروع بکن، مثلاً اللہ اکبر کہ یا اللہ تو چہ درستاں مستر ئے، ہرچی کہ واناں کن، اگاں معنی سمجھی، کوشش بکن گوں معنیانی حیال ءَ واناں بکن، جی۔ گڑا آئی ذہن ہمدا مشغول بی، دگہ جاگہ در نیے۔ جی۔ بلے البتہ اگاں شیطان ءِ وسواس آئی دل ءِ تہا آؤ، پرشی نماز مردم ءِ نہ پرشی، پرشی مردم پریشان مہ بی۔ حدیث ءَ ہستیں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ بیان فرمائینت، وہدے کہ بندہ نماز ءَ شروع کن اوشتی، یعنی اقامت ءِ ٹیم ءَ شیطان تچیت تو رو۔ جی۔ بلے نماز ءَ ہنچو شروع کن، شیطان آہی و آئی دل ءِ درمیان ءَ کہ گوشی، اے چیزا یاد کن، آ چیزا یاد کن، پورا نماز ءِ تہا حیالاں، فکراں، جی۔ ٹوٹل جنگاں، ہما اندازہ کہ برے برے مردم نزان کہ آئی چنچو رکعت ونتا۔ مثلاً ظہر ءِ نماز ءَ آ نزان کہ من چار رکعت ونتا، سے ونتا، من دومیا نشتاں یا نہ نشتاں۔ جی۔ پرشی مردم پریشان مبی، ہما حسابا کہ مطمئن بی وتی نماز ءَ پورا بکن، آخرا سجدہ سہوی بداں۔ عثمان بن ابی العاص رضی اللہ عنہ بیان فرمانی، ما اتکاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گورا، من گوشت کہ یا رسول اللہ، شیطان منی و منی وانگ ءِ درمیانہ منا، یعنی وتی ذہنا مکمل با، منی خشوع، خضوع، منی حیال، منی ہما ترس اللہ رب العالمین ءِ دیمے اوشتگ ءَ، آ پورین شیطان برے برے چہ منی دستا کشیت و با۔ اور چوشیں مردم مچیں سک بازیں، یعنی مردم اندازہ بجن 100 تہا 90 مردم ءَ گیشتر حیالات کہ الا من رحم ربی، ہما کہ اللہ رب العالمین شیں بندہ کم ایں کہ آہان دل تا ہچ وڑیں شیں حیال و فکر میے۔ اچھا۔ تو آئی وتی ہمے گپ صحابیہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ کرا پیش کتاں، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ذاک شیطان یقال له حنظب، کہ آ شیطان آئی نام حنظب ایں۔ آ نماز ءِ ٹیما کہ مردم ءِ دلا، مردم ءِ حیالا، مردم ءِ ذہنا چہ نماز ءَ مکمل کشی، دنیا ءِ فکر و حیالاتاں کاری تاکہ آئی ءَ مصروف بکن۔ جی۔ ہاں، اے چیز ہستیں کہ یک مردمے نماز ءَ چہ اندازہ خشوع و خضوع وانی، آئی ثواب گیشتر ایں۔ یکے مثلاً حیال ہچ نماز ءَ در نیے، یکے نماز ءِ تہ حیال و فکرائیں، لا شک آ مردم کہ خشوع و خضوع گوما وانی، آہی اجر و مز اللہ ءِ کرا گیشتر ایں۔ بلے اے چیزا مردم مترسی، آہی نماز نہ پروشی۔ تو پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائنت، وقتی کہ تو اے چیز احساس کو، یعنی تئی حیال چہ نماز ءَ درآیگائیں، نماز ءِ تہ تو اوشتاتگ ئے، سر جہل وانگائے، ہمے ٹیما بگو، اعوذ باللہ من الشیطان الرجیم، پدا وتی چپیں کشا سے رندا اے اندازہ، سے رندا توک بجا، اے اندازہ نہ کہ گج در بیایاں، بس ہمے اندازہ اے کوپگ نیمگا، یعنی اعوذ باللہ من الشیطان الرجیم ءَ بوان، پدا سے رندا چپیں کشا ہمے وڑ بکن، تو اللہ رب العالمین اے وسواس ءَ چہ تئی دلا ختم کن۔ تو ہمے صحابی بیان فرمانی، وقتے کہ من چو کو، گڑا حیال، اے دنیا ءِ فکر چہ منی ذہن ءَ در اتک۔